Can I request that tena bolite bevas kapabu, numa ge zindaurete vasare nume tena bolite zindaurete. Hiç vak vakar, izzet, culture, kere namus, kere sarbulandi, bevasi ti khairat ti kas ti fakti. Ne Pakistan ni tikne, ne en kamzor mulke ti mulke. Tena kapabu. Bismillahirrahmanirrahim. Sahib-i Sadr Sultan Ahmed Shahwani sahab enona da majlisna bopa tuluk mehmanak nana intihai muhtaram Dr. Malik sahab Kabir Ahmed Mamashi sahab u baki ara khwajagak da majlisti tuluku Ugra chunko chunam basurda baz hausla afza vita se. Turk akpar ke ara vakta ke masjid ti chunan atawar barek. Nane da mehsus marek nana mazhab zindai o elo naslati adan intikal mani uchi. Ani gira chunata basurda mehsus ti. Maga kana da خواسته که آینده که پروگرام سندونو محفلس مره بایده هر بندق تینا سے چنائے رٹیا تے تاکہ عرام مجلسا ننکو منی اچھو ہندہ مجلس ایلو نسلم بینے ایمنت وارٹ دراوی اکیڈمی نا خواجگا تا کہ ایلو 21 فروری زبانہ تا بین الاقوامی دیا اینو سے محفل سر تسر انہیں تینا زبان تزہید کینا ارا خطرگا کننا زبان تے ایف تزہید کینا زبان مونا دروی دن کے ننا علم سکندر گروہی پارے کے انٹرنیٹ نزیہ برے یوٹیوب نزیہ برے دافتا زیہ میت مرے مگا سے دانا زیا سے باقاعدہ لائے عمل استے مرے انہوں نے مجلس پت پھر گاڑی صاحب اسے بات جوان ہوئی تذکرے کہ اسے کوارڈینیٹنگ کمیٹیز جوڑ مرے ارا چونکا چونکا زیلی ادارہ گا کو اینو ٹی ارا مجلس ٹی مشورگات مصور بعد دا کوارڈینیٹنگ کمیٹی تولے دانا زیا سے لائے عمل استے رکھے تاکہ ارا زبان ختم مننگنا اسے چیلنجز اسے خطرہ سرے اینا نندہ معاملہ گا تھورن کے ختم مننگنا وجوہاتا کن تو دادے بچے فنگنا طریقے کارن تے تاکہ نن مونا کان تینا زبانا تے مونا دین دافتے زندہ تخن اینونا دا محفلن یہ تمام بلوچستان نا خصوصاً او دنیا نا عموماً زبان آتے کہ محبت نیک خواہشات احترام ادب نا کلوے تیو کہ ہر زبان اراڑ کرے ان کے قابل احترام ہے اے تاریخی ارتقا نا پیداوار ہے اے زبان زندہ تخانو یا اے زبان نا شکل ہے نا بزرگاک ارا طریقہ ٹی تو سنو جوڑ کرنو دا قابل احترام ننا محبت نا کلو پورا دنیا نا ہر چھنکا بلا زبان کے ایلو عرض دادے کنن مشہورین کے بازنگا زبانا تا زوال انتے مس بازنگا زبانا انتا کے باز زیادہ طاقتور مصر ہزارہ سال تین زندہ مرے مثلاً اسے مثال سے سنسکرت سنسکرت تکل خطہ نہ زبان سکتا سنسکرت ایرانین پلیٹون سنٹرل ایشیا نہ لیس انڈونیشیا نہ ساحل تے اس کے اندر کل زبان نہ بنیادی طور سنسکرت اسکتا ہندانا سے سسٹر لینگویجز نندام پانی کے نہ کہ دارا کے نن پانا سندھی ہے سرہکی ہے پنجابی ہے ہندی ہے پین مندنوں زبانوں گجراتی ہے
Ida Sanskritan peştamanu mage Sanskrit tena aslige şekle gua ena vajua tak antas ke mani kire baje dam tehkik mare o agar nanda tehkik ke natija ka sar kin ke da balla zuban anta ke tena vajude gua chunko chunko zubana the taksim mas tegun nane khabar mare agar nana zubana the da khitna khusul dirawi ya baluchi ya pashto hai ya pein andun zuban er ki khatra sare aina wajua tak nana tehkik anda pash mani kere ki da balla zubanak ante khatar masur ya zawal pazir masur maslan num andaza khalbo ki hazar sal must aidan gilas must araft araba ki iran ti basur te iran na tena rasmul khat sak ای تینا قدیمی رسم الخط تی لکارا خوانا را ایت کر رہا تینا زبان تی این اسکن ایت کر رہا مگر عربا تا فتواتن پت رسم الخط مکمل این اسکن ختم مس مگر ایران نا زبان فارسی تینا وجود گویتا ہو ای تی اندونو اندونو بندق پیدا مسور ایران مثال نمیتے وی ارا تینا زبان زندہ تخین کے شاکار تے تخلیق کرے جناب ابوالقاسم فردوسی توسی شاہنامہ فردوسی لکھا عموماً ادبین گا ایرانی پار اگر فردوسی نا دا کتاب متو کرتا نن فارسی گواسو اے پارے کہ 99% بلکہ 100% فردوسی نا کتاب تی ارا کے شاعری مسنے شاہنامہ اسی شاکار سے اے مکمل فارسی تی اور قدیم ارا کے فارسی ہے ارا دینن خالص پانا اے لکھا او مخلوق مجبور مس کے دادے ترجمہ کے اسے پین بندغس سیستانن بش مس او بنیادی طور اے مس گر رس سکا مس نا کارم کرے کا یعقوب سفاری یعقوب لیس سفاری ارا بش مس ایران نا مکمل حکومت حلق ترکمنستان سنٹرل ایشیا نا سے آذربائیجان دا کلے بس بس بغداد اس کن سلیس پارے دا سمونا عباسی حکومت نن مونا امپن نن خلیفہ مگا عباسی کمیٹہ مباس کمزور مسور دا تینا زبان بچے فنگ کے اسے مطالبہ اس کرے کہ نن قرآن شریف ہر جاگہ فارسی تی ترجمہ کیے نا تینا زبان بچے فنگ کے دا افتا شاکارا کا سورہ ہندہ نمونہ عمر خیام عمر خیام نا کتاب تیر شاکر سے پورا دنیا تیر نا ترجمہ ہے بعد نن اگر تینا زبان تون تینا بولی تون تینا لمعی زبان تون محبت کے نا تینا علمی تحقیقی دارے وسیع کے ہندونو شاکر نا نن کہرن تخلیق کے کہ باقی دنیا مجبور مرے کہ دا زبان تی دا گڑا بس سنے ہوئے دے ترجمہ کرنن تیرا زبان تی عمر خیام بازنگا جاگا تینا شاہکار کوزٹ تشبیہ تک او ایدہ پائک کے ارا کہرے شاہکارا مریر اے تینا ٹھیت کرنے تو عمر خیام نا اسے ربائیے سے ایٹی کوزٹ تشبیہ تک پائک بکار گائے کوزہ گری رفتم دوش دیدم دو ہزار کوزہ گویا و خموس ارا ہزار کوزہ خنات گلاس ہیت کر رہے گلاس چپ پسور ہے ہیت ارا ست کر رہے کہ ارا شاکار سکے دامے کوزہ دیدم دو ہزار کوزہ گویا و خموس ناگا یک کوزہ براور خروش کو کوزہ گرو کوزہ خرو کوزہ فروش تینا شاکار اگر نم تینا علمی ادبی تحقیق توجہ اترے تو نم یقین کبو کہ پین دنیا گڑا نما کرنا توجہ اترے کہ دا پوسکنو ایتس دا پوسکنو تحقیق اس دا پوسکنو شاکار اس دا سنف اس پوسکنو مسونے اے نما زبان تی تینا کہرے نما زبان نا شاکار تینا زبان تی کہرے اے فوراں اے دے ترجمہ کی رہا اور نی دنیا تون تینا علمی ادبی رابطے کیس ہے مثلا ارا وقتا کہ ہندوستان تی مسلمان تا ارا وقتا کہ حکومتا قائم مسور
اودودن نو سال سال متواتر مسلمان حکومت قائم مس تا ارا وقتا کیری نو اندازہ خلبو کہ عربا تام بلو دور حکومت ایران تی مس مگر ایرانی شاکارک ایرانی کلمکارک ادیباک تینا فارسی زبان بدستور زندہ تخار حالانکہ رسم الخط ایفتا عربی مس ٹھیک ہے دینن مجلس جتاوا سے رسم الخط اسپانہ بنیادی طور این عربی اسکا اے ہندا دور ٹیم تینا کارے میں کرے ایدا ڈیزائر صاحب بینگ بنانا بے وس سنگ بولی کنا ریکویسٹ دا تینا بولی تے بے وس کا پبو نو مگے زندہ اور تے وس ہرے نو میں تیرے بولی تے زندہ پبو ہچ وقت ہچ وقت وقار عزت کلچر کہرے ناموس کہرے سر بلندی بے وسی تی خیرات تی کس تی فکر نی نئے پاکستان نی تکنے نئے ان کمزور ملکی تی ملکی تی تیرک پبو یعنی نو اندازہ خلبو کہ اراڑے رسم الخط ختم مس مگر زبان تیرا جاگا زندہ سکر او دا زبان یعنی عراق ناسی سن علیس کیسپین سینا ارا کے بحر خزر نا علاقہ اسکن سینٹرل ایشیا نا سے لکھے تاجکستان حتیٰ کہ ارا مغلاک ازبکی زبان کرے رہا ایفتام دربار نا زبان فارسی مس ارا ریاستہ بلوچستان نا کلات ریاست یا براوی کرے کہ یا بلوچی کرے کا این دربار نا زبان فارسی مس اندر امونا کہ نیمروز نا ریاستہ اسورا زبان تا بلوچی اسکا ایران شار نا زبان بلوچی اسکا مگر ایفتا دربار نا زبان فارسی اسکا دا ایفتا کلمکار تا کمال اسکا کہ تینا زبان داخس بلہ مغلات حملان پد چنگیز خان نا تیمور لنگن نا حملان پد کی ارا کرے تیمور لنگ ارا وقتا شیراز حملہ کرے تا پائک یس کتاب اس خوانت تیمور لنگ نا بانٹی کہ ہفتہ دو 5000 بندگ نا قتلیاں میں کرے مگا استاد آتے تھی حافظ تو نوار ہفتہ بندگ زندہ اللہ و افتہ اللہ دانا مطلب ہے کہ علم و ادب و تحقیق و کلم تھی بلو طاقت تسرے کہ ارا وقتا مغلات تا تینا زبان ازبکی اسکا ایفتا دربار نا زبان فارسی اسکا اخس بلو فاصلہ سے کہہ رہے ایفتا ملکن و ہندوستان نا زبان اے تینا زبان داخس مونا درر کہ ارا زبان نن سنسکرت پانا باز طاقتور زبان سے مہا بھارت نا زبان اے دے فارس چسکن سنسکرت نا زبان چلیں گا کہ اے دے دا فارسی زبان تینا تحقیقت تینا حمد تک حالانکہ ایفتام بعض وقت گدریں گا مغلاتا محکومی تھی ایفتا بلو وقت اس گدریں گا عرباتا محکومی تھی بلو وقت اس گدریں گا مگر دلی نہ کہہ رہے دربار نہ زبان ہے تیرا کمالت در قائم کر رہتا ہے مگر ہندہ ٹیما عرا وقتا کہ دلی تھی دربار تھی فارسی زبان ہیت کرنے گا کہ ہفدمی کو صدی تھی کہہ رہے اردو زبان نہ کہہ رہے اسے تشکیل اس مس اے ٹیما عرا نادر شاہی فوج ہے نا ترکی زبان تھی مجھ مانیں گے اردو پارا اے تینا ہندا خاموشی ٹیم باز مونا داری تھا باز مونا ہے نا نن دا سا اینو دائی تے وار وار پانا کہ کلن قدیمی گا زبان ہے براوی مگا قدیمی گا زبان آتا تا حشر ہندا مرے کہ ننا نزیا صرف دائی تا خوش مرے کہ ننا زبان قدیمی ہے ننا چناک والا ہی تم کپستا ای دا پاو گی زبان نندن و کشش سے قوم اسی جاگا تخک ای مکٹی اسوٹا کنا مار و کنا چونا کمیڑے دکان سے نگیڑا ہے پائک دا بندگاک ہمیں کوٹ پتلون بینا سمیت دکان تی کارم کرے کہ پائک دا بندگاک براوی کی رہے یہ ان خود کا تینات ہے کنے خنات مخارا ہے یہ ان مسخرہ تی پائک دانا با انتے شیرے اے والدہ مخارا پارے خواجہ ننم براوی ہوں یہ پر نمند خو مرے پائک لن کرے محمد شیر تو محمد شیعون اے ہمیں زبان نہ کششن ایران کے اندر دکان ٹینٹ ہے کنا رندہ بسکا مخصا گراس کا نشان سکا واللہ منہ دین پدی تینا استاد اس خنات اے کنے ڈنڈو جان تی خانفے کا مکٹی تا کنا اس کشا کہ تینا استاد کے اسے گفت اس اسے توفہ اس حلیف ای اتران دکان ٹینٹ تا اے سیلزمن بس اہم کوٹ پتلوں بینا سوس کرے بھگا سلام علیکم ای ارتوٹ کنڈا تی پاٹ وعلیکم سلام انت آلے براوی چپائیف اے پر شکر نما دعائی والدہ ورک پیگنن مینگل اہم ننے در چاہ تسور خدمت کر زبان نہ کشش ہے مگر نن اگر مایوس مرے او توقع داتخن کہ ارا ریاست کہہ رہے دلی نہ زبان اس
دارینا نازی مسلط کرے او اے ریاست نا بابای قوم تیرٹ مردو بتو اے انگریزی کرے نو من داز خلبو نن داس ایڈن مایوس مرن گبرائیں گن مگر دا افتام کمال مسونے کیا راوت دلی تی فارسی ہو ہندی ہو ازبکی زبان ایت کرنے گا کہ اے تینا زبانے کہ مرتب کرن تحقیق کرن مونہ درن یہ سی کتاب اسی خوانات کے عربی نا چلو پنچ بلا لغت ناو گرامر ناو ادب نا استاد آتے تھی سینز فارسی مسون دا افتا کمال مسونی دا کمال تیری تھی پیدا کبو بیو سنگ ابولی نا کس مدد کپا خیرہ تھٹی کس چلیف پکتا دا دینو مندا کس بسوت تیری کیرے کہ دا مولا کائے اور دن دنیا کن رابطہ کن نما کلم کارک اگر تین پتین چونگا چونگا چونگو ادارہ گا تھی تھی ہندا اودا گا تازی امر ای حیران مسوٹ منا وقت ننا دا کلچر مسونی کہ اودا گا تازی انن جنگم کینا او قبضہ کینا او دا گا تولی رہے ای حیران مسوٹ یعنی چل سال ہمیں بندہ نا پینل پر اسے مزدور لیڈر اسے ای پیٹ فوت مسونی آخر اسے وار کھٹا ہم در ارتا درو مل خودو بیان تخوانات اے داسکر ہوتا رضی آئے ای پیٹ دا افتاد اشتاد سال تی کسکو نے دا گرا تی اللہ بو اگر تینا خوارے تینا قومی زبان تے نن مونا دین تو بائی دین نم تینا دلچسپی ہے تینا زبان تل کبو و اینا زیا شاکار و تحقیق کبو و مونا دبو ہے دے تاکہ نن دا دنیا تھی اراکی اسے رائس اقوام متحدہ نا اسے دار اس قائم کرنے کہ دا زبان کہیں گے ٹھیے بعد نن اینا دا رائے منع وقتی بالکل رد کن و تینا عملا اسے ہمدن و شاکار تا نن کرن تخلیق کن کہ کل دنیا پوسکنگا دا صنف نا کل توجہ تے نا زبان دنیا نا سنسس مرے نن کوشش کرن دا ریاست تینٹ زبان متنے دا کثیر القومی زبان اسے دا تھی پنجابی زبان کننگ مرے داٹی بلوچی براوی سندھی سریکی داٹی بنگالی ہیت کرے رہے بنگالی دس تیرا زبان ہم در مونا کرے معیشت تم مونا ہے نا سندھی کا مندہ نہ مونا باقی دا شمالی علاقہ ٹی نمکار ہے مختلف علاقہ ٹی چترال ہے گلگت ہے مثلا نگر ہے ہر علاقہ ٹی سنسکرت نا سسٹر لینگویج آکو چنکو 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 زبانو اے تیرا ہیت کی رہے مگر اراؤ تک ریاست اے تینا زبان مف دلی نا زبان اتیک یہ ہمیشہ پاوا دلی ان جدائی مگر زبان تے سنا نا کاٹما مسلط کرس دس آئندہ مند منی کیک اینو انگریزی نا زبان ضرورت اس مسنے اینو چینی زبانم ضرورت منی اٹی داڑے خواجہ پاری کے روس اٹی روسی کیر مگر یہ روس نا پننگ ان اس سال پت اراز رسٹی امیڑا سٹ ارا پیرنگا کسور ہے روسی کرے رہے یا تینا کازکی زبانی کرے رہے یا تینا ازبکی کرے رہے مگر سٹوڈنٹ تو نراغت ہیت کرے رہے کل انگریزی کرے رہے دانا مطلب ہے دام افتا کمال ہے انگریزی نا کہ اے دنیا نا سے کنڈٹی اے لو کنڈس کن تینا زبانی مونا درے رہے تا سا ننے دا گڑانا ضرورت ہے براوی اکیڈمی نا یا بلوچی اکیڈمی نا یا را ننا ادارہ گا کو علمی ادبی کہ اینو نا کہ دا دے نا مناسبت تھی پورا دنیا تھی پروگرام اک مسنو خصوصاً طور پہ نن اسے گڑا سے فوکس کے مثلا ننے دا اورنگ بائدے کیا سے چونکو کمیٹی جوڑ مرے کہ ارا یورپ نا سرزمین ہے ایٹی انگریزی جرمن سپینش پرتگالین علاوہ پینم اٹیلین علاوہ ارا غیر معروف انگا چونکا زبانا کو ایفتا زیا انت پروگرام مسنے انت تحقیق مسنے ایفتا انت سیمینار اک مسنو تاکہ ننے اندازہ مرے کہ اے چونکا زبانا کہ ارا یورپ نا تیٹی دا ٹیم اس کر زندہ ہو اے امر تین زندہ تی خانو ای اینو عرف داڑے عموماً پارک اردو نا قومی زبان ہے ایران نا فارسی زبان ایفتا کیارے ملت نا زبان ہے مگر یہ حیران مسٹ ایران تی دا بلہ زبان فارسی نا باوجود چونکا زبان تی تینا خراب کتن ہے مثلا سیستان تی کیارے بلوچی فارسی تن آوار سیستانی زبانم کی رہے ہیں یہ تیرٹ کنی خبر لوگ سیستانی زبان ہے ننا اسے کیسپین سین علاقہ تھی اسے ننا ریسانی اسے اے سیستان نائے خدو انا سٹ کرے ارک کرے دا کری پر نی زبان انت کیسے بلوچی کس پیک نن سیستانی کی نکل ان قدیمی گا زبان یہ تیر ٹھہران مسٹ والدہ نن کرمان تھی نن کرمان تھی کیارے ارا علاقہ ہے جیروف تو رودبار چکری جبل بارس پارے اے جاگہ نانا ریسانی رودباری زبان کی رہا
ایپر دامر زبان سے ایار اخت زبان عید کر تا بلوچی و فارسی نا اسے امتزاج اس سکا اسی جاگہ سی ناٹ سنگ سر پارتا سنگ سر انگنو اسی مشنا کوچے سے چنکو چنکو شار اٹھتا اورا اٹھتا تی یہ اسے مصنا دکان اٹھی ناٹ اسے نیاری اس نرین اس دکاندار تو نیت کر مگی زبان تا پو متوٹ فارسی کیے وہ مگی زبان اے نیاری نرین کناری یہ رفیٹ دکانداران دا اسے لہجہ سے یا اسے زبان سے پارے دادے پارے سنگ سری دا زبان سے ای تیرے ٹھہران مسوٹ دا بلا طاقتوریں گا فارسی نا کیرہ گا دا چونکہ زبان تے تینام ایران زندہ تخانے تو گوڑا یہ ہے دے پائٹ نی اسے ننے الگو اس اسے مثال اس دا زبان نہیں تے گوڑا یہ پارے کہ نی آگے فارسی ٹی پاس کے آران کاسا ای پر ٹھیک پارے نن کہہ رہے سنگ سری ٹی پارا کیدر ہے ای پر دا تو اردو ہے اندی اصلی پر آگا پائک نانا کیدر ہے دا کہ ننا زبان ہے وہ عجیب انگا ہیت کنے دا لگا کہ پارے نن چلو پنچ کلومیٹر ٹی سنگ سری سرخہ اسے پین زبان چلو پنچ کلومیٹر ٹی موسیٰ زبان ہیت کینا یعنی دا بلا یعنی اسی تا نی تیرٹم تینا زبان تون محبت مرے داڑ خواجہ پارے کہ اسے تیرٹ موسیٰ نزیا ہیت کرے سکندر بروی صاحب دان ٹھیک ہے دا اسی ٹیرٹ موسیٹی دا سا ایو میر کبیر جان و ڈاکٹر صاحب ایک دو تین اٹھی سن لی تے انت کرے نن پین تے انت درست تے رون دا سن یر کس رو نم خود اعتصابی کبو ارا وقتا کی ہیت کے رہے تو نم اردو ٹیت کے رہے نا ماشاءاللہ بندگا کم اردو ٹیت کرنے گا ٹھو حساب اتنا کرنے گا ٹھو حالانکہ ماشاٹی باید زیادہ علم ادب یا خلقہ تے ٹی علاقہ گا تے ٹی کلا تے ٹی جالوان ٹی باید زیادہ ننتینا زبانے صاف و شفاف تخل مگر اے جاگہ نا بندہ آکم داسا حسابا مردو ٹی کیر و سنیچر فلانا سنیچر منیچر دا اینو اس کے نیپو مطلب دانتے سے مگر کیرنا نا بندہ آکم حالانکہ شستہیں گا پاکیں گا شفافیں گا زبان خلق آتے ٹی مرک مثلا ننا خواجہ رسول اللہ نا تربیت مکہ نا شار ٹی متو انتے کہ مکہ نا کلچر پین دنیا میں بندگا کے بسورہ زبانہ کا آوار سوار مسورہ اید خاص زبان و کلچر و تہذیب تینن کے شوان تون رائی کر امیر زندگی کرے تینا زبان تینا شفاف مس بائدے نندائی تا مرن کہ ننا کہ ارا خلقہ کو پیشن مشت ایٹی ننا بازنگا بندگا کے نمگور کبو اہم کہن دا زبان ایت کر دان مطلب ایسے خطرہ سے نا کہہ رہے داڑے زنگ اس لگانے کہ نن تینا زبانے گوئنگ اٹیون یقیناً اینو نہ دے ان پد اندن کے کبیر جان پارے کہ مسلسل ننا دا عمل اک مرے نن تینا زبان تے تینا صوبہ نا معاملہ گاتا تے زی ایت کے براوی ہے بلوچی ہے داڑے سرکی سندھی میت کننگ مرے پشتو میت کننگ مرے دا زبان تے مونا دنن کے نن علمی ادب ادبی پروگرام کین او عموماً نن تینا پروگرام تے باہدے آئندہ سے خلق سے ٹکین اسے تینا شار سے ٹکین نن سریابتی دا پروگرام کین نن دشت ٹکین تا تاکہ ننا ارا کے علاقہ نا بندگا کو ایف کم ہمیں برر دا ایتا تے بنر او ایف تم احساس ودی مرے کہ ننا زبان ننا زندگی ہو ننا مستقبل ہو ننا شناخت ہو ای منتوار مہمان تھا او ارا براوی اکیڈمی نا خواجگا کو کہ اینو نا دا دیا دا پروگرام دا اینو نا مجلس اٹھ تسر او دعا کینا او محنت کینا کہ ننا قومی شناخت ارا ننا زبان کو ایفتن تیر بچی فن او آئندہ کہہ رہے بروکنگا دنیا اس کن نن تینا قومی شناخت تینا قومی رسم تینا قومی دو دستور تون زندہ مرن واسے قوم اسینا حیثیت اٹی تینا شناخت کرفن منتوار